لیکن میں ایہا گزارش کرساں کہ پاکستان دے وچ ٹک ٹاک کوں بند کیتا۔ کتنی عمر تھی آپ کی؟ میری 16 سال۔ 16 سال۔ اوکے۔ دے اتے جتنا فحاشی پھیلدی پئی ہے اور اتنا پھیلدی پئی ہے، اتنا پھیلدی پئی ہے، جیندے وچ ساݙے نوجوان معاشرہ ٻہوں متاثر تھیندا پئے۔ اور تساں ݙیکھ گھنو کہ ہک بندہ آیا للو والی موری آہدا، اوندا ٹرینڈ ہا للو والی موری، للو۔ ویڈیو ݙیکھو، ہک بندے نال، ہک عورت دے نال ٹک ٹاک دے اتے لائیو پروگرام کریندا پئے، اوندے وچ اوں رکھن چار سوال۔ اوں چھوہر کوں آکھے سی، میکوں چار سوالاں دے جواب ݙے۔ تساں او چار سوال سݨو، او چار سوال کیا ہن؟ ہاں، چوتھا سوال آپ کو کر رہا ہوں، تیاری پکڑنا چوتھا سوال کا، ٹھیک ہے؟ ہاں۔ حکومت پاکستان کنے گزارش کریساں کہ انہیں دے خلاف کارروائی کیتی ونڄے اور انہیں کوں کیفر کردار تک پہنچایا ونڄے۔ پہلے تاں اے گزارش ہے کہ ٹک ٹاک کوں مکمل بند کیتا ونڄے، اور بند نہ کیتا ونڄے تاں انہیں دے خلاف کارروائی ضرور کیتی ونڄے۔ میں اور ہوں للو والے موری والے سرکار کوں آکھݨ چاہساں کہ تیکوں اتنا شرم لحاظ نہیں آندا؟ ایہا ویڈیو تیری فیملی والے ݙیکھن، تیرے رشتہ دار ݙیکھن، تیرے دوست ݙیکھن، تیری گھر والی ݙیکھے، تیرا پیو ݙیکھے، تیری ماء ݙیکھے، ݙیکھے کیا بلکہ ݙیہدے وی ہوسن۔ کیا تیکوں اتنا تمیزی الفاظ نہیں سے الیندے؟ اور ایسے غلیظ الفاظ اور او ویڈیو دے وچ الیندا پئے، او چھوہر دے نال، او چھوہر پتہ نہیں کون ہے، کیا ہے، کتھوں دی نہیں، تے اوکوں وی لحاظ آوݨا چاہیدا ہے۔ او وی کہیں دی عزت ہے، کہیں دی دھی ہے، کہیں دی بھیݨ ہے۔ فار ایگزامپل، اوہا ویڈیو ہوں چھوہر دے گھر والے دے اڳوں آ ونڄے، اوندے پیو دے اڳوں آ ونڄے، اوندی ماء دے اڳوں، اوندے بھرا دے اڳوں، کیا انہاں دے دل دے اتے گزرسی؟ چند لائک، چند ویوز، ٹک ٹاک the شہرت دی خاطر اور اپݨا ہک معیار خراب کر ݙیوݨ، میں تاں آہداں میری سمجھ کنے بالاتر ہے۔ دوستو، ایندے بارے تساں کمنٹ کریسو اور ݙسیسو کہ کیا ایویں ہووݨا چاہیدا ہے۔ میں تاں آہداں انہیں ݙوہیں دے خلاف کارروائی کرݨی چاہیدی ہے۔ اوں ہک ویڈیو نہیں، 1001 ویڈیو ایسیاں بݨائی پئے، غلیظ ویڈیو، لیکن روک تھام کیتی ونڄے۔ جیڑھے ساݙے ادارے ہن، جیڑھے ساݙے مقصد پاکستان دے، پنجاب دے، انہاں دے خلاف ضرور کارروائی کرن۔ یار، اے بالکل ساݙے اسلام کوں، ساݙے کلچر کوں ٻہوں خراب کیتی ویندے، ٻہوں اے بندہ خراب کیتی ویندے۔ لہذا کوئی روک تھام ہووݨی چاہیدی ہے۔